شام 4 فوریه در تالار باشکوه کینوتئاتر وطن نخست‌نمایش فیلم هنری بهار خزان‌ریز مؤسسه دولتی تاجیک فیلم از روی رمان ماجرای زندگی نویسنده خلقی تاجیکستان کرامت الله میرزا هم مؤلف و کارگردان رجب علی پیرов برگزار گردید. نخست‌نمایش فیلم مذکور هواداران زیادی فیلم‌های وطنی از جمله سینماگران، کارشناسان، هنرپیشه‌ها، کارگردان‌ها، ادیبان و ژورنالیستان را به هم آورد. در آغاز فیلم دیرکتور مؤسسه دولتی تاجیک فیلم محمد سعید شاهیان درباره اثر، مؤلفی آن، کامیابی و موفقیت‌های تهیه‌گران فیلم سخنرانی نموده از جمله قید کرد که فیلم مذکور در دایره برنامه رشد کینوی تاجیک برای سال‌های 2018-2022 تهیه شده ضمن انتخاب هیئت ایجادی تهیه‌گران فیلم و ایجادکاران صاحب تجربه برتری داده شد تا آنها در میدان فیلمبرداری هنر و استعداد خود را بیشتر نمایش دهند. او به سهم هواداران سینما رسانید که تنها دوام سال سپری شده از جانب تاجیک فیلم 4 فیلم هنری پوره، 6 فیلم کوتاه، 4 فیلم مستند، 1 فیلم تصویری به نمار گرفته شده است. همه شما را با این تالار زیبا خوش آمدید میگویم و گفتنی هستم که با تشبث و دستگیری به واسطه رهبر دولت محترم امامعلی رحمان امروز ساحه کینو در مرحله رشد است و از روی آن برنامه رشد کینو برای سالهای 2018-2022 مؤسسه دولتی تاجیک فیلم امروز یکی از فیلمنامه با نام بهار خزان‌ریز از روی اثر ماجرای زندگی کرامت الله میرزا نویسنده خلقی تاجیکستان روی نوار آورده است. فیلم از طرف کارگردان رجب علی پیرov و نواربردار شهرت قربانov، رسام عبدالرشید جلیلov، آهنگساز امیربک موسی و گروه ایجادی تکنیکی مؤسسه دولتی تاجیک فیلم تهیه و نواربرداری شده است. در فیلم هنرپیشه‌های معروف تئاتر و کینوی تاجیک قربان صابر، ماهپیکر یارова، مولانا نجمی‌دینова، امید سلطانمурод، نصرالدین نورالدین و دیگران نقشه آفریدند. فیلم واقعه‌های سال‌های 70 عصر گذشته و زمان معاصر را در بر گرفته از روزگار پرپیچ و تاب مردم تاجیک به تماشابین حکایت می‌کند. اینجا زحمت‌های تهیه‌گری آن کارگردان صاحب تجربه خطب کننده دانشکده عمومی رسیدگی کراماتوگرافی رجب علی پیرov ستونیدنی است که در انتخاب اثر و کارگردانی آن موفق شده است. این نکته ها را ضمن برآمد مؤلف فیلم کرامت الله میرزا بیان نمود. از تاجیک فیلم پیش پرسان هستم که باز یک فیلم نوی بنده معرفی می‌شود. محتوای فیلم 3 دوره را فرا گرفته واقعه سالهای 70 عصر گذشته، ناآرامی‌های سالهای 90 و زمان معاصر را در بر می‌گیرد. در آن روزگار پرپیچ و تاب مردم تاجیک در 3 زمان به مهارت بلند کسبی نمایش یافته است. از جمله میهندوستی، صافدلی، پاکوجدانی و راستقولی، نکوکاری جنبه مثبت و جبر و ظلم، حسد، حرص مال و دنیا، بدتینتی و فریب و نیرنگ طرف منفی قهرمان‌های فیلم معنی داد گردیده است. مخالفت و مبارزه قهرمان‌ها علیه جبر و ظلم، فریب و نیرنگ محور فیلم را در بر گرفته لحظه‌های عشق و محبت، نفرت، خیانت و پهلوهای گوناگون حیات انسانی از عنصرهایی هستند که کلی کارگردان‌ها کوشش می‌کنند در فیلم‌هایشان استفاده برند و این فیلم نیز از این عنصرها عاری نیست. در فیلم منظره‌های دلفریب، موسیقی فورم، رکویزیت‌های جالب و موافق استفاده شده است و فیلم با رنگ و رنگی تصویرها موافق کادرها گواهی از آن می‌دهد که آفریدگان فیلم صاحب تجربه و استادی پیشه خود هستند. در دوام 1 سال ما همین فیلمی که امروز برای تماشابین پیشکش نمودیم تیار شد.
махсус ёдоварӣ бояд кард ки интихоби ҳунармандон дар сатҳи олӣ ба назар мерасад, чунки ҳашамати филмро офаридагони нақшҳои марказӣ ба монанди устодони киною театр ба монанди Қурбони Собир, Муҳпайкар Ёрова, Ортиқ Қодиров, Мавлона Наҷмиддинова, Умеди Султонмурод, Насриддини Нуриддин ва дигарон шукӯҳ бахшидаанд. Интихоби ҳунармандони марказӣ низ ки ду навҷавони навроҳ буданд, филмро зинат бахшиданд. дар навбати аввал филм ба ман аз ин лиҳоз писанд шуд, ки саҳнаҳои зиёде пушти ҳам мераванд ва дилбазан нестанд. яъне дароз нест он лаҳзаҳое ки ҳаст филмҳое ки яъни як мавзӯча дуру дароз меравад. инҷа ҳамин қадар пушти ҳам мавзӯъҳои нав ба нав ба миён меояд, ки кас фақат чашм канда наметавонад. ва ман шахсан ана ҳамин ҳолат ба будам. шахсан ман хуб дигар аслан дар маҷмӯъ мегӯям, ки ин филм чун осорхона аст, музей аст, ки дар оянда чуноне ки мана ҳозир мардум ба музей рафта таъриха пайдо мекунанд, ана ҳамин таърихи гузаштаи миллат дар ҳамин ҷа ҷо шудааст. яъне хислати миллат аст, дар бораи миллат аст, ҳамин ҷа ҷой гирифтааст. ман бисёр хурсанд ҳастам, ки имрӯз дар ин кинотеатри хеле зебо қарор дорам ва ин филми наве ки баҳори хазонрез ном дорад ба тамошобинон хеле маъқул шуд, ба ман низ маъқул шуд, хеле хуб буд. зимни намоиш дар лаҳзаҳои гуногун вокуниши тамошогарони толор далолат аз он мекарданд, ки филм дорои таъсири пурқудрати равонӣ асту ба тамошобин асар мегузорад. ҳадафрас будани филм далолат аз он мекунад, ки таҳиягарони он дар иҷрои рисолати худ муваффақ шудаанд. ин филм филми тарбиявист, филми тарбиявӣ барои ҷавонон ва наврасон. дар филм мо мебинем, ки ҳунармандони бо моҳорати ҷумҳурии мо иштирок мекунанд. Аз дигар тараф мебинем, ки ҳунармандони ҳаваскор ҳам ҳастанд, лекин ба ин нигоҳ накарда коргардон ва гурӯҳи эҷодӣ филмро як ба сифати ҳунари баланд расонда тавонист. солҳои сол аст ҳамроҳи синемагарон ҳамкорӣ дорам ва Раҷабалӣ Пирова ман мешиносам, яке аз коргардонони бисёр пухта шинохта ҳастанд ва хатмкардаи мактаби киноофарии Москав ҳастанд. имрӯз яке аз ситораҳои кинои тоҷик гӯям ҳам меарзад. дар охир як чӣ мегӯям, ки имрӯз вазъияти тоҷикфилм беҳ мешавад. барои ривоҷи филм чандин барномаҳои рушди кино буд иҷро шуданд. барои ҳамин ин нигоҳи президенти муҳтарам ҷаноби оли имомои раҳмон ба сӯи ҳамин фарҳанг асту ба сӯи филмофарӣ аст. гӯшандоз, ба ҳеҷ кас намегӯӣ, ки папкаро ба хона оварда будӣ. оварда будам ку. нагӯй ин гапро, кушанд ҳам нагӯй ин гапро. изҳори итминон карда шуд, ки муассисаи давлатии Тоҷикфилм офаридани филмҳоро аз рӯи асарҳои адибон ба рӯи пардаи синемо овардани асару роман ва ҳикояю қиссаҳои қаламкашони тоҷикро минбаъд низ идома медиҳад. воқеан имрӯз муассисаи давлатии Тоҷикфилм ҳамчун мақоми фарҳангӣ ва филмофарии ҷумҳурии Тоҷикистон барои офаридани филмҳои миллӣ талош меварзад ва хушбахтона ҳафтаи гузашта мо як филми нави миллиро аз рӯи асари Сайф Раҳимзоди Афардӣ бо номи Додраки фариштаҳо ба тамошобинон пешниҳод кардем. ҳарчанд филми кӯтоҳ вале маънии баланд дошт. ва имрӯз хушбахтона яке аз коргардонҳои шинохтаи тоҷик, хаткунандаи донишкадаи умумирасиягии кинематографа Пиров Раҷабалӣ боз як филми дигарро аз рӯи асари нависандаи халқии Тоҷикистон, барандаи ҷоизаи давлатӣ ба номи Рӯдакӣ устод
کرامت میرزا روی نوار آوردن. این رمان اصلا با نام ماجرای زندگی بود، ولی هنگامی که فیلم آفریده شد و نامش رو دیگر گرفت، بهار خزانرز. و امروز همون اقدامی که در این فیلم گرفته شد، یعنی پیش گذاشته شد، مؤسسه دولتی تاجیکستان با دوام میدهد. برای چی؟ برای آنکه ما امروز باید ذوق تماشابین تاجیک قانی گردانیم. مردم ما، مردم محلی ما، مادرای ما، پدرای ما، همشیرهای ما، خواهر تشنه فیلم های تاجیکی هستند. همین چیز محک اساسی کاری ما است. هرچند ما در نقشه فیلم های زیاد داریم، فیلم های زیادی تاریخی داریم، فیلم های زیادی داستانی داریم، ولی اصلا باید ما فیلم های ملی گیریم که ذوق مردم ما را قانع کنند. ای بی خدا، عاقبت زندگی هم همین خیر شد.